ادا پہ گیشیں گپ و تران کنگ ءِ واستہ مئے گوما تربت ءِ بیورو چیف، کیچ ءِ بیورو چیف ماجد صمد لائن ءِ سر ہمراہداری کنگ ءَ۔ جی ماجد صمد، اے تراک کہ بوتا، ایشی بابت ءَ اپڈیٹ چی ایں؟ جی رحمان، تربت شہر ءِ دمگ آپسر ءَ دکرم پل ءِ کرا ریموٹ کنٹرول بمب تراکی بوتا۔ ای تراک ایف سی ءِ یک گاڑی گوزگ ءَ بوتا۔ ای ساعت ءَ ایف سی ءِ گاڑی آپسر کیمپ ءَ چی تربت شہر ءَ پیداک بوتا کہ تراک اناگت ءَ تراکی بوتا۔ تراک ءِ سوب ءَ چی ایف سی ءِ کہ یک گاڑی آئی ءَ را کمو تاوان رستا۔ بنشون ہمے گپ ءَ گوشگا ایں کہ ای کہ ریموٹ کنٹرول بمب یک موٹر سائیکل ءَ پٹ بوتا، روڈ ءِ لمب ءَ ایر بوتا کہ ہمے ساعت ءَ گاڑی گوزگ ءَ بوتا۔ اچھا، تراک ءَ جانی تاوان ءِ دگہ حال مال نیست ایں؟ جی، تنی وھدی اے وڑیں ہچ وڑیں حال نیست ایں کہ جانی تاوان ہچ نہ بوتا، صرف یک گاڑی کمے آئی ءَ را نقصان بوتا۔ جی، باز باز منتوار ماجد صمد، مارا تو اپڈیٹ دا۔ انچو کہ مئے کیچ ءِ بیورو چیف ماجد صمد مارا اپڈیٹ دئیگ ءَ کہ آپسر ءَ ریموٹ کنٹرول بمب تراکے بوتگ کہ ایف سی گاڑی ءِ نزیک ءَ بوتگ و تنیگت ءَ اے تراک ءَ ہچ وڑیں جانی تاوان ءِ حال نہ رستگ و نہ کہ دگہ کوئی گپے دیما اتکگ۔